سلام سلام كبرات تخطاتلتي فلتات تي في نلو معان تخاء نايتا بقدامي السرح قوا قلل زبالو حتوتات بارتو في حزالكم متيازلقو نسخم كأنا زا فيديو نعين متببع لايك بنقبار جمروا نازي channel بيتساب زيكونكم مالت نازي channel حدستي زخونكم كا نزا channel لي سابسكرايب مقبار اتبابعني نلو معنتي حزالكم متيازلقو قلل زبالو عسرا حتوتات حزالكم متيازلقو اجي نزا فيديو كما جمرتا كساب موداتا بمرأي ام موداتا كاب عسرا كندي كم دمصاخوم اب كومنت اقمط لي حجي كنجمرينا قدمي مجمارنا نحنتي حتو 5 سكند قبكمي نسخم كا اوشتي 5 سكند تملسوا مالتي حجي ناو قبلكم هراي كبرات تخطاتلتي زيانا مجمريانا ويكا قداميتي حتونا اتخون دلا مالتي كمي امسيخا ويكا كمي امسيخي نمبال اينتي كم نتقاميكم سقم حجي كابزن مرجع اينتي كم نتقام مرسخت نغرون اخم انا 5 سكند خوبكمي اوشتي 5 سكند خا تملسوا مالتي The answer is B. زي أقوى مبزحاتكم كم دملسكم ما أي تراترني أجخان أي سلستي أن ترجم كنجركم مالتي أي زحنتكوا فليتكم أقوم ناي بي سلزخونت ملسا كمي أمسيخا ويكا كمي أمسيخا سلزخونت ناي إن ناي سين كأخن رينا مالتي good afternoon مالت كمي ويعلكا ويكا كمي ويعلكي مالتي سيخا good morning مالت كمي حديركا ويكا كمي حديركي مالتي حجخا أنا بكالي تحطو قبلكم حراي كبرات تخطاتلتي زياقا كالي تحطونا تخون زلا حجخا صبوق سراح نمبال كابزن سلسته اينتي كم نتكام كتملو سلايكم مالتي حجي دحر 5 سكند كملسكم The answer is حجون B. صبوق سراح نمبال good job نبل مالتي سلازي ملسنا B. A good luck مالت صبوق عدل مالتي C goodbye مالت كا سلام كون ويكا دحان كون ويكا تشاو نمبال نتقامل لاينا مالتي حراي حجخا انا بسالسيتي حتى يقبلكم حراي كبرات تخطاتلتي كابزي انكا دحاني نمبال اينتي كم نتقام إنا كنري مالتي A I am fine B I am sick C I am angry جي كابزين دحانين مبال اينت كم نتقام كاب سلستين مرازو The answer is A. ازياون كم دملسكم ما تسفا قبر I am fine مالت دحاني مالتي B I am sick مالتكا حامي ملخو مالتي C I am angry مالتكا حريق اللخو ويكا تقطع اللخو مالتي حجخانا برابعي تحتي قبلكم رابعيتي حتنا تخون كا حقوس إيان مبال اينتي كم نتقاميا A I am happy B I am sad C I am sorry حجي كابزين حقوسين مبال اينتي كم نتقامينكم تنقرني 5 سكند عدل كبكم The answer is A. زي أول
كلكم كم زملسكم ما تسفى قبر مخنياتو بقلل زبالة جمرلكم زلخو B I am sad I am sad مالتك حزين اللخو مالتي C I am sorry I am sorry مالتك يغريتها مالتي كساب حجي كم دي تقاقكم تسفى قبر حجي خانا بحمشيتي حتى يكبلكم قدمنا بحمشيتي حتى مباليقن لايك زي قبركم نزا فيديو بزو حسابناكم مهارلا لايك قبرو سابسكرايب زي قبركم كا سابسكرايب بمقبار نايزا چانل بيتا سابكونو حجينا بحمشيتي حتى يكبلكم أراي كبرات تخطاتلتي حجي خا حمشيتي حتنا تأمي اللخو نمبال عينتي كم نتكامينا كنري A I am full B I am thirsty C I am hungry The answer is C I am hungry ማለት ጠሚ አለኹ ማለት A I am full ማለት ካ ጸጊበ ኣለኹ ማለት B I am thirsty ማለት ካ ጸሚ ኣለኹ ማለት ስለዚ ጠሚ ኣለኹ ንምባል C I am hungry ኢልና ንጥቀም ማለት ሕራይ ሕጂውን ካብ 5 ከም ዝረኸብኩም ተስፋ እንዳገበርኩ ናብ ሻልሸይቲ ሕተይ ከብለኩም ኣብ መወዳእታ ግን ካብ 20 ክንደይ ከም ደምጻኹም ኣብ ኮሜንት መጽሐፍ ከይትርስዑ መበል ሻልሸይቲ ሕተና ትኸውን ከ ደኺማ ኣለኹ ንምባል ኣየናይ ከም ንጥቀም ኢና ክንርኢ A I am bored B I am tired C I am sleepy The answer is B ደኺማ ኣለኹ ንምባል I am tired ኢልና ንጥቀም ማለት A I am bored ማለት ሰልችኒ ኣሎ ማለት C I am sleepy ማለት ካ ደቂሳ ኣለኹ ማለት ስለዚ ደኺማ ኣለኹ ንምባል B I am tired ኢልና ንጥቀም ማለት ሕጂ ኸ ናብ ሻውዒት ሕተይ ከብለኩም መበል ሻውዒቲ ሕቶና ትኸውን ከ ተመሪዐ እየ ንምባል ኣየናይቲ ኢና ንጥቀም A I am single B I am married C I am engaged The answer is B I am married ማለት ተመሪዐ እየ ማለት ስለዚ ተመሪዐ እየ ንምባል B I am married ኢልና ንጥቀም ማለት A I am single ማለት በይነይ እየ ወይካ ኣይተመራዓኹን ማለት C I am engaged ማለት ካ ተሓጽየ እየ ማለት ስለዚ መልስና B I am married ትኸውን ማለት ሕራይ ሕጂ ኸኣ መበል ሻሙነይቲ ሕቶና ትኸውን ተማሃሪት እየ ወይካ ተማሃሪ እየ ንምባል ኣየናይ ከም ንጥቀም ኢና ክንርኢ A I am a beginner B I am a student C I am a teacher ካብዚአን ሰለስቲአን ተማሃሪ እየ ወይካ ተማሃሪት እየ ንምባል ኣየነይቲ ኢና ንጥቀም እያ ትሕቶ The answer is B I am a student ማለት ተማሃሪ እየ ማለት A I am a beginner ማለት ካ ጀማሪ እየ ማለት C I am a teacher ማለት ካ መምህር እየ ማለት ስለዚ ካብዚአን ሰለስቲአን
ተማሃሪት እየ ወይ ካ ተማሃሪ እየ ኢልና ንምጥቃም B I am a student ንብል ማለት እዩ ሓራይ ክብራት ተኸታተልቲ መበል ታሽዒቲ ሕቶና ትኸውን ከዓ ይዋዘ እየ ዘለኹ ንምባል ኣየነይቲ ከም ንጥቀም ኢና ክንርኢ A I am working B I am waiting C I am joking The answer is C ይዋዛ ኣለኹ ንምባል I am joking ኢልና ንጥቀም ማለት እዩ A I am working ማለት ይሰርሕ ኣለኹ ማለት እዩ B I am waiting ማለት ካ ይጽበ ኣለኹ ማለት እዩ ስለዚ መልስና C I am joking ማለት ይዋዘ ኣለኹ ማለት እዩ ኣራይ መበል 10ቲ ሕቶና ትኸውን ከዓ ሓፂር እየ ወይ ከዓ ሓፃር እየ ንምባል ኣየናይ ከም ንጥቀም ኢና ክንርኢ A I am tall B I am fat C I am short The answer is C ሓፂር እየ ወይ ከዓ ሓፃር እየ ኢልና ንምዝራብ I am short ንብል ማለት እዩ I am short ማለት ሓፂር እየ ወይ ከዓ ሓፃር እየ ማለት እዩ A I am tall ማለት ከዓ ነዊሕ እየ ወይ ከዓ ነዋሕ እየ ማለት እዩ C I am fat ማለት ከዓ ረጒድ እየ ወይ ከዓ ረጓድ እየ ወይ ከዓ ስቡሕ እየ ወይ ከዓ ስብሕቲ እየ ንምባል ኢና ንጥቀመሉ ማለት እዩ ሕራይ መበል 11 ሕቶና ትኸውን ከዓ ይፈትወካ እየ ወይ ከዓ ይፈትወኪ እየ ኢልና ንምጥቃም ኣየንቲ ከም ንጥቀም ኢና ክንርኢ A I love you B I miss you C I need you The answer is A ይፈትወካ እየ ወይ ከዓ ይፈትወኪ እየ ኢልና ንምጥቃም I love you ንብል ማለት እዩ B I miss you ማለት ከዓ ናፊቐካ ወይ ከዓ ናፊቐኪ ማለት እዩ C I need you ማለት ከዓ ይደልየካ እየ ወይ ከዓ ይደልየኪ እየ ማለት እዩ ስለዚ መልስና A ትኸውን ማለት እዩ ሓራይ ክብራት ተኸታተልቲ መበል 12 ሕቶና ትኸውን ከዓ ኣይፈልጥን እየ ንምባል ኣየነይቲ ከም ንጥቀም ኢና ክንርኢ A I don't care B I don't know C I don't agree The answer is B I don't know ማለት ኣይፈልጥን እየ ማለት እዩ A I don't care ማለት ከዓ ኣይእትወንኒ ማለት እዩ C I don't agree ማለት ከዓ ኣይሰማማዓን እየ ማለት እዩ ስለዚ መልስና B I don't know ትኸውን ማለት እዩ ሕራይ ክብራት ተኸታተልቲ መበል 13 ሕቶና ትኸውን ከዓ ቃል ኣቱ ንምባል ካብ ሰለስቲአን ኣየነይቲ ኢና ንጥቀም ማለት እዩ A I promise B I know C I agree The answer is A ቃል ኣቱ ንምባል I promise ኢና ንብል ማለት እዩ B I know ማለት ከዓ ይፈልጥ እየ ማለት እዩ C I agree ማለት ከዓ ይሰማማዕ እየ ማለት እዩ ስለዚ ቃል ኣቱ ንምባል A I promise ኢና ንጥቀም ማለት እዩ
عراي مبل 14 حتونات خونكا يغني اللين مبال كاب سلستين عينتي كم نتقم كن رئينا مالتي A thank you B nice to meet you C have a good day The answer is A يغني اللين مبال thank you نبل مالتي دي أقوى مبزحتهم كم دملسكما أي تراترني B nice to meet you مالتكا سلاز تفادت كوخا ويكا سلاز تلالو خوخا دسيلني مالتي C have a good day مالتكا بلوخ معالتي قبرلكا ويكا صبغ معالتي قبرلكا مالتي سلازي يغني اللين مبال A thank you إلنا انتكا مالتي عراي مبر 15 حتونات خونكا نكو عدس بلكا ويكا نكو عدس بلكي المبال نتكاملو أيناي كم نخوينا إنا كنري A happy birthday B congratulations C gold to see you The answer is B نكو عدس بلكا ويكا نكو عدس بلكي إلنا نمتقام B congratulations نبل مالتي A happy birthday مالتكا روحوس لدت مالتي C gold to see you مالتكا سلازي رأخوخا دسيلني مالتي سلازي نكو عدس بلكا نمبال B congratulations إلنا نتقام مالتي عراي مبل 16 حتونا خا قليل إيو نمبال أيناي إنا نتقام A it's easy B it's difficult C it's hard The answer is A قليل إيو نمبال A it's easy إلنا نتقام مالتي B it's difficult مالتكا كبيد إيو مالتي C وين بتمساسالي it's hard مالت كبيد إيو مالتي سلازي قليل إيو نمبال A it's easy إلنا نتقام مالتي أراي كورات تختاتلتي حجي كلن كم دملسكم من تسفان دا قبركو ناب 17 حتى يكبلكم مبل 17 خا تخكل إيو نمبال أي نيتي إنا نتقام A it's right B it's wrong C it's late The answer is A تخكل إيو نمبال A it's right إلنا نتقام مالتي B it's wrong مالتكا جيغا إيو مالتي C it's late مالتكا رفيدو إيو مالتي سلازي تخكل إيو نمبال A it's right إلنا نتقام مالتي مبل 18 حتونات خونكا يخبرك A نمبال نتقام الله أي نيتي مالتي A I beg you B I know you C I respect you The answer is C يخبرك أي نمبال C I respect you إلا أنتك مالتي A I beg you مالتك يلمنك اللخو مالتي B I know you مالتك يفلتك أي مالتي سلازي يخبرك أي نمبال C I respect you إلا أنتك مالتي
مبل 19 حتونات خوونكا رسح ايو نمبال كاب سلستين اينيتي كم نتقامينا كنري A it's clear B it's clean C it's dirty. The answer is C. رسح ايو نمبال it is dirty نبل مالتي. A it's clear مالتكا نصح ايو مالتي. B it's clean صروي ايو مالتي. سلازي رسح ايو نمبال نتقاملو C it's dirty مالتي. عراي كبرات تختاتلتي مبل 10 ويكا ناي مودعتا حتونات خوونكا ينبب علخو نمبال كاب سلستين اينيتي إنا نتقام. A I am writing B I am listening C I am reading. The answer is C. C I am reading. I am reading مالت ينبب علخو مالتي. A I am writing مالتكا يصحف علخو مالتي. B I am listening مالتكا يسمع علخو مالتي. سلازي ينبب علخو نمبال نتقاملا C I am reading مالتي. عراي كبرات تختاتلتي لو ما عنتي زحسكوين 10 حتوتات أبزو ودي اللوخو نقولن كم دملسكم منن كم تمهاركم لنن تسفان دا قبركو كساب حجي لايك قبركم تريد أنا حكم جن لايك قبرو نايزا channel بيتسب زيكونكم كا بيتسب نموخان سابسكرايب قبرو كالي كتفلتو وتداليو نزر الربز تقومكم نا إنجليش قال بتقرينيا تصحفو لي أنا خام نقول لكم أب كومنت دا أتخو كملسالكم نلو ما عنتقن كاب 10 كندي كم دمتاخم أب كومنت مصحف كي ترسعو إذا حتاتات دحر كابيدكم كا قلل زبالو نزر الربز تقومو دسرحقوهم فيديوهات اللو نعو من دار أخم كتمهارو تخلوكم لو ما عنتي زحسكوهم أبزود دي اللوخو بزغطس الفيديو بخالق كسابنا الراقب. Ciao.